نه ٿيو چوان ته پڙهان پر اسان جا استاد سگهڙ ويٺا آهن انهن کان ٻڌون. مصائب جا جملا ڏاڍا ڏکيا آهن. پاڪ سڪينه سلام الله جڏهن امام حسين عليه السلام ذوالجناح گهوڙي تي سوار ٿيو ته سڪينه جا هٿ سنبن ۾ پيا. پاڪ سڪينه جا ته ٻه جملا، پاڪ سڪينه جا هٿ سنبن ۾ پيا. امام حسين عليه السلام گهوڙي کي اشارو ڏنو، گهوڙو ڪنڌ هيٺ ڪري بيهي رهيو. حسين چوڻ لڳو، اي گهوڙا! ڇا توکي به اڳي ڀؤ ٿو ٿئي ڇا؟ گهوڙا! ڇا توکي به اڳي ڀؤ ٿو ٿئي ڇا؟ نٿو هلين؟ گهوڙو روئي چوڻ لڳو، آقا مان مجبور آهيان، هيٺ سڪينه جا هٿ آهن. مان مجبور آن، هيٺ سڪينه جا هٿن ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون، جهيڙو يزيد سامهون جنبي جوڙيائون، منهن نه موڙيائون، پسي تاء ترار جو. پاڪ سگران، ان جو ذڪر ٿئي ٿورڙو، هو ماستر مينڌرو ويٺو آ، ڀلا پاڪ سگران کي آڪيلي ڇو ڇڏيائون؟ آڪيلي ڇو ڇڏيائون؟ صرف هڪڙي ڊيوٽي پاڪ تي رکيائون ته توهان ناني جي روضي تي چراغ ٻاريو، ڏيئو ٻاريو. منهنجا مارون پاڪ سگران ڏيئو ٻارندي آئي، جڏهن ڏهين محرم جو ڏينهن ٿيو يارهين جي رات آئي، پاڪ سگران روضي ۾ داخل ٿي آ، ڏيئو ٻاري ٿي، ڏيئو نٿو ٻري. ڏيئو ٻاري ٿي، ڏيئو نٿو ٻري. پاڪ سگهڙڻ چوڻ لڳي، اي ڏيئا! پنهنجا ته ماروئڙا ساٿ ڇڏي آ، جيڪا روشني نه تو مان ايندي، اڄ تون به ساٿ ڇڏي وين، تو مان به روشني نٿي اچي ته منهنجا ادا، خدا جو قسم آ، روايتون ملن ٿيون ته پاڪ روضي مان آواز آيو. پاڪ روضي مان آواز آيو، او ٻچڙي صغريٰ، ان ڏيئي کي ڇڏ، اڄ ڪائنات جا ڏيئا نه ٻرندا، اڄ حسين جي شهادت آ. وڏيون ڳالهيون آهن، بس مان گذارش ڪندس ماستر مينڌري کي ته ٻه جملا پاڪ صغريٰ جي شان ۾ ٻڌائي، بعد ۾ ٻه جملا غلام سرور کان ٻڌي دعاء خير. دل ته چئي ٿي پڙهون پر استادن کان ٻڌون. توهان کي جس هجي، اي جي توهان جي اکين مان پاڻي ٿو اچي، خدا جو قسم آ، اهي توهان جا ڳوڙها جيڪي آهن، اهي ضايع ناهن. ڀلا سجاد به پڇي ٿي 40 سال تون ڇو رنو آن؟ انشاء الله، ڇو ته پاڪ بتول جو چوڻ آ، جيڪو نه منهنجي ٻچن جي ڏک ۾ ۽ غم ۾ ٻه ڳوڙها ڳاڙي ته ان جي ضامن مان بتول آهيان. ماستر مينڌري کي گذارش ڪندس ته پاڪ صغريٰ جو شان ٻڌائي. منهنجا سائين، منهنجا دوست، هي شان ڪربلا تمام وسيع آ. فقير چيو ته ڪربلا ميدان ۾ ڪيو قهر ڪمينن، سوگهو ڪيو ساداتن جو پاڻي پليتن، بي ڏوها بيهي ڪٺئون شرم نه ڪيو شامن. عليء جي اولاد سان ڪيو ظلم ظالمن، 9,00,000 فوج ڪٺي ڪئي، ميڙي تن موذين مٿان برسات تيرن جي وسائي ويرن، جن ملائڪ ڇا چوان هار ڇنا حورن، غم منجهه گل محمد چئي ٿا ٽميو نيڻ ٽمن، مليو شان شهيدن پئي لعنت شمر يزيد تي. منهنجا سائين جڏهن نه امام حسين مدينو ڇڏي ڪربلا اچن سائڻ صغريٰ کي اڪيلي کي مديني ۾ رهائي اچن ماهي نالي هڪڙو سوداگر آ مختصر ٽيم جي اندر مان توهان کي ٿورا ٻه جملا ٻڌايان. نياڻي جي طبيعت ناساز ٿس، دعا جي لاء مديني ۾ ماهي پهچي ٿو، جيڪا اڳ خشبو هن کي مديني مان ايندي هئي، جڏهن داخل ٿيو ته اها خشبو هن کي نه آئي. جڏهن پاڻ ٻاهر بيهي پنهنجي نياڻي کي چيائين ته امان! وڃ اندر حويلي ۾ ۽ تعويذ به وٺ، دعا به وٺ امامن کان ۽ منهنجا سلام به منهنجي مرشدن کي چئو. جڏهن اها نياڻي اندر داخل ٿئي ٿي ته تن تنها سهڻ صغريٰ اڪيلي ويٺي آ. ڏسي چيس پي امان ڀلا ڏي خبر ٻيا اسان جا اهي آقا امام توکي ڇڏي ڪاڏي ويا آهن تون اڪيلي ويٺي آن. چيس ته امان مون اڪيلي کي ڇڏي پاڻ وڃي ڪربلا وسايائون. ڀلا ڏي خبر بابا امان توسان ڪير ساڻ آهي؟ چيائين منهنجو بابو مون سان ساڻ آ. چيائين پنهنجي بابا کي اڄ وڃي چئو ته مان سائڻ صغريٰ جي قاصد بڻجي اڄ ڪربلا وڃي اهي چند سوکڙيون ڏيانس ٿي اهو سوکڙيون وڃي ڪربلا پهچائي. امان وڃي ڇا چوانس؟ چئجانس ته ماهي منهنجي مارن کي تون ساري ڏج سلام، ته بابا هن بيمار کي آ من اندر ماتام، نڪي کائڻ نڪي پيئڻ نڪي طلب آهي ڪا طعام، او ساريو پنهنجي سانگين کي ٿي جر وهايان جام، تون آهين آقا پاڻ امام، ڪر ڪا ماڙ ماستر چئي ڀلا مون کي به ته اوڏهين گهرائي نه. ماهي هليو ماستر چئي مانجهي مرٿ مٿير، کڻي سوکڙيون سنبري هليو دم نه ڪيائين دير، پوء اويرا لاء سويرا اچي ڪاهي پهتو ڪربلا. جڏهن ميدان ڪربلا ۾ اچي ٿو، شهادت ٿي وئي، ڏهين محرم آ، امام حسين اڪيلو تن تنها ٽٻي تي ويٺو آ، ڦرندو ڦرندو امام حسين جي مٿان آيو، چئيس پيو السلام عليڪم ابن علي. امام منهن ڦيري چيس وعليڪم السلام اصحاب ناراض نه ٿئين ته هڪ دفعو ٻيهر به مون کي سلام چئو. وري به چيس السلام عليڪم ابن علي. وري به امام چيس يار اصحاب هڪ دفعو ٻيهر به سلام چئو. چي آقا مون کان ايترا سلام ڇو ٿا چورايو؟ چيائين ته بابا اڄ نانا جي امت مان ڪو تير ٿو هڻي ڪو پٿر ٿو هڻي. سلامن ڏيڻ وارو ڪو رهيو ئي ڪونهي. مان سلامن جو سڪايل آهيان مان تڏهن ته توکان وري وري سلام ٿو چورايان. آقا ڀلا مون کان رڳو سلام به چورائيندؤ، مون کان حوال به پڇندؤ؟ چيائين بابا ڪٿان اچين ٿو؟ چيائين آقا مان ته مديني کان اچان ٿو. چيس پيو ڀلا ڏي خبر منهنجي سانئڻ سگران خوش هئي؟ مائي چيو پيو جواب آ ته ڪري پئي ڪيچ ۾ هتي آسري وندي آهون، مارن پيون مسڪين کي اهي درد ڀريون دانهون، ٻوهي سون جهڙيون سوکڙيون مون آنديون اوڏاهون، ٻو تونگر تي لاهون منهنجو اچڻ ٿيو ٿي عباسي چئي مان ان جو ته قاصد بڻجي آيو آهيان. چيس پيو ماهي وڃ مديني تنهنجا ٿورن مٿان ٿورا، يار موٽي وڃ مديني، جيڪي سوکڙيون کڻي آيو آهيان نه جنهن جي لاء اهي آهن ئي ڪونه. ماهي وڃ مديني تنهنجا ٿورن مٿان ٿورا، سڪي لڌي سگران کي وڃي پتا جوجانء پورا، ته اصغر اڪبر جهڙا مون ڪري گهوٽ ڇڏيا گهورا، پٽ جن جا مڪا ٿي جورا سي ته ناهن محب ملوڪ چئي مان ڪنهن کي پارايان. پر اڄ کان پوء ڪربل ڏي نه وري ڪو اوٺي اماڻي، ڇو ته پيء به تنهنجو پڙ ۾ نه هوندو سگران سڀاڻي، قاسم به قربان ٿيو جنهن جي وني ويڳاڻي، اهو ڪيڏي ڪهاڻي ڪئي ۽ اوٺيء ساڻ عباسي چئي. ماهيء هٿ ادب جا ٻڌي چيس پيو، آقا! مون کي اجازت ڏيو ته جيڪر مان به هتي شهيد ٿيان، مان ڪيئن موٽي وري مديني وڃان؟ امام چيس پيو، بابا! مسافر تي جهاد جائز ناهي، تون سائڻ صغريٰ جو قاصد آن، موٽي وڃ، وري به منهنجا سائڻ صغريٰ کي تون وڃي سلام چئو، باقي مان امام حسين جو توسان وعدو آ، ڏينهن قيامت جي مان توکي هن شهيدن جي ٽولي ۾ اٿاريندم. اهو ماهي رڙندو روئندو جڏهن نه مديني ڏي روانو ٿيو. مديني جي ويجهو پهتو، اها نياڻي ٻاهر بيٺي اٿس، پنهنجي بابا تي نظر پيس، ڊڪندي وڃي سانئڻ سگران کي حوال ڪيائين، امان! جيڪو منهنجو بابو قاصد ٿي ڪربلا ويو هو، منهنجو بابو اچي ٿو. امان وڃي پڇيس ته خير سان آهين؟ خبر ڪر راڄ راڻا ڪيئن ها؟ سر رکيون سجدي پيا نوري نماڻا ڪيئن ها؟ ياسين طه مزمل جا اتي اوراڻا ڪيئن ها؟ سڌ سگهارن ڪئي هئي ڪا هن برهه جي بيمار جي، ڏي ادا قاصد خبر ڪا پرين جي پار جي. مائي جو جواب آ ته ڪنهن جي سڪون دل نه هي توکان وئي، هر هڪ اک روئڻ کان نه پئي رهي، آ خدا ڏاڍو قضا کي ڪير چئي، دردن ڀري دلڙي هئي هر هڪ ننڍڙي ٻار جي، ڏي ادا قاصد خبر ڪا پرين جي پار جي. ڀلا منهنجي ڀائرن جي شادي هئي اها ڏٺئي؟ چيس پيو فورات جي ڀرسان شادي ڏٺئي ڪا؟ اڃايل اسيرن کي آزادي ڏٺئي ڪا؟ ڪنهن پير جي اک نير کان واندي ڏٺئي ڪا؟ ڪر خبر ادا گهوٽ ۽ ڪنوار جي، ڏي ادا قاصد خبر ڪا پرين جي پار جي. مائي جو جواب آ ته نڪي ماڙيون، نڪي بنگلا، نه ڪنهن ڪمري خاصي ۾، نڪي شغل شاميانا ها، نه ڪنهن وڻ جي پاسي ۾، بس اچي پئي خون جي خشبو هر هڪ جي لاشي ۾. ٻي ڪهڙي خبر ڪيائين، تنهن جهولي سندي جهلڪار جي، ڏي ادا قاصد خبر ڪا پرين جي پار جي. بس وقت ديگر هو موت جو پهرو هيو، ڪنهن جي رني سس ته ڪنهن جو رنو سهرو هيو، غم درد گلڻ چئي، آء نه دولهه سندي دربار جي، ڏي ادا قاصد خبر ڪا پرين جي پار جي. رويون ويٺي رو، پنهل کان پوء، ڏيندس باهه ڀنڀور کي. ماستر مينڌرو جنهن مصائب جا ٻه جملا ٻڌايا، امام حسين عليه السلام پنهنجي وڏي فرزند سجاد کي چيو، ٻچا! ننڍي جنگ ڪندين وڏي؟ وڏو پٽ آ امام حسين عليه السلام جو سجاد. امام پڇيس ٿو ته پٽ! ننڍي جنگ ڪندين وڏي؟ سجاد چوڻ لڳو، بابا مان وڏي جنگ ڪندس. چيائين پٽ جي وڏي جنگ ڪندين ته پوء شام وڃڻو پوندي. اکين ڪين ڪمايو، رت نه رنائون، پلاڻي the پرن کي بيٺي ڏٺائون، تنهن اکين کي آئون ڪهڙو ڪجل پايان. روئڻ ڪم رندن جو اصل کان آهي، مون کي انهي ڳالهه جو ڪنهن ڏس ڏنو ڏاهي. روئڻ بنا رب نه ملئي، توڙي ٺاهه ڪري ٺاهي، الله بخش آهي سارو راز روئڻ ۾. قافلو جڏهن عبداللطيف سائين هليو، ننڍڙو بيت پڙهي سائين کي ٽائيم ڏيندس ته نماز جو ٽائيم ٿيو آ. سجاد قيد ۾ آ. سجاد چوڻ لڳو، ظالمو! نماز جو ٽائيم ٿيو آ، مون کي اجازت ڏيو ته مان خدا جو فرض پڙهان. ظالم چوڻ لڳا، نه، اسان کي وقت ڪونهي جو تون بيهي هتي نماز پڙهين. ٽائيم ڪونهي، هلندا هلو. ته سجاد به چوڻ لڳو، نماز پڙهڻ ميڪون نئين پئي ڏيندي نانا، اي شام شهر the واسي. نماز پڙهڻ ميڪون نئين پئي ڏيندي نانا، تون اسان اڄ نماز کان باغي آهيون، تون اسان اڄ نماز کان بري آهيون. منهنجا ادا، اهڙي حالت ۾ به امام حسين عليه السلام خدا جو فرض نه ڇڏيو آ، اهڙي حالت ۾. سجاد قيد ۾ آ، پوء به چئي ٿو ظالمو! مان کي خدا جو فرض پڙهڻ ڏيو. منهنجا ادا! تون اسان نماز کان بري آهيون، پر اسان تان جي مٿان اهو حق آ ته الله جو فرض پڙهون. امام ٿو چئي آقا! مون کي نماز پڙهڻ نه ٿا ڏين. نماز پڙهڻ ميڪون نئين پئي ڏيندي نانا، اي شام شهر the واسي! نماز پڙهان يا ٻوهار ڇڪان، مين ڪيڏي وڃان ال راس. نماز پڙهان يا مهار ڇڪان، مين ڪيڏي وڃان ال راسي. از غائب ڪنون آواز آيا، تون عابد ٿي نه اداسي. باقاعده آواز آيو آ، از غائب ڪنون آواز آيا، تون عابد ٿي نه اداسي. جاڏي منهن ڪري نماز پڙهسي، ٻچڙا ڪعبا ڦر ڦراسي. سجاد، گهٻرائڻ جي ڳالهه ئي ناهي، تون جاڏي منهن ڪندين نه ته ڪعبو ڦري ايندي. او منهنجا ادا، تون اسان سجدو ڪنهن کي ٿا ڪيون؟ ڪعبي کي ٿا ڪيون. اهو ڪعبو سجدو سجاد کي ڪري پيو. ان جملن سان مان گذارش ڪندس غلام سرور سومري کي هو به اسان کي امام حسين عليه السلام جي شان ۾ ٻه جملا ٻڌائي.